ايس ڊي او نه کپي، ليبر ايس ڊي او نه کپي، ليبر جو قاتل ايس ڊي او نه کپي، ليبر جو قاتل ايس ڊي او نه کپي، ليبر جو قاتل ايس ڊي او نه کپي. S D O S D O S D O قاتل ايس ڊي او ليبر جي دشمن تي، ليبر جي قاتل تي، ليبر جي دشمن تي. مٺي سب ڊويزن جي اندر اسان جو ڪلارڪ صاحب هو دليپ، انهي سان ايس ڊي او جيڪو آهي بدتميزي ڪئي ۽ ان هاٿاپائي ڪئي ۽ ان کي ٽارچر ڪيو ذهني طور تي، ان جي ڪري هن کي جيڪو آهي اٽيڪ ٿي ويو، جيڪو اسان جا دوست کڻي اسپتال پهتا، اتي ان جي هينئر اينجيوگرافي ٿي آهي، ڊاڪٽرن جو وڌيڪ مشورو آهي ته ان کي اينجيوپلاسٽي ٿيندي. هن نااهل ايس ڊي او جيڪو آهي ان جي خلاف هي ليبر جيڪو آهي پهرين به احتجاجن ۾ هئي، اسان نظاماڻي صاحب کي به لکيو ۽ اداري جي اعليٰ قيادت کي جيڪو هتي اٿارٽي آهي ان کي به لکيو، ان سان ملاقاتن ۾ به چيو ته هي هڪڙو نااهل ڪرپٽ جيڪو آفيسر آهي هن بهترين سب ڊويزن جو جيڪو آهي نظام کي خراب ڪرڻ چاهي ٿو ۽ هن ليبر کي ٽارچر ۽ پريشان رکي ٿو. اسان سي او صاحب سان مطالبو ڪيون ٿا سي او صاحب کان ته هن نااهل ايس ڊي او کي جيڪو آهي هتان کان هٽائي هن ليبر جي مٿان جيڪو ٽارچر آهي ذهني جيڪو پريشر آهي انهي کان بچايو وڃي، خدارا اڄ ان جي حياتي بچي وئي آهي الله جو شڪر آهي، ٻي صورت ۾ ڪو به سڀاڻي واقعو ٻيو به ٿي سگهي ٿو. اسان نظاماڻي صاحب کي اپيل ڪيون ٿا اپيل ڪيون ٿا ته هن کي ترت ئي هتان کان هٽايو وڃي، ٻي صورت ۾ اسان صبح جو پنهنجي آفيس کي تالا بندي رکنداسين، جيستائين هي ايس ڊي او هتان کان نه هٽايو ويندو تيستائين اسين ڪم کي ڪم ڇڏ هڙتال تي هونداسين ۽ آفيس جي تالا بندي ڪنداسين. نظاماڻي صاحب! نظاماڻي صاحب!